وش اتکے دزگوہاراں، مرچی من نوکیں سوٹے گوں ہمراہ نوکیں دوچے شمارا پیش دارگا ہاں۔ دوچے نہ بلکیں پت و کانچے۔ دوچانی پیش دارگا ساری شما کمو سوٹ ءِ جلوہ ءَ بچارے بھی ہم۔ من کمو شمارا کمنٹ ءِ جواب ءَ بھی ہم دیاں۔ من ہمے گوشگ لوٹاں کہ دزگوہاراں منا کمنٹ کنگا گوشگا ایں کہ شما تو وتی دوچ گرے یا پھر تو وتی نمبر ءَ بدے۔ بچار منی مقصد شمارا سوٹانی پیش دارگیں، کوام دوچ، کوام کلر ءَ میچ بی، او چونی چونی دوچاں۔ بس آں گوں نوں شمئے ذمہ داری ایں۔ وشیں ڈیزائن ءِ پت و کانچے، دو کلر ءَ دوچگ بوتا، سوٹ ءِ کلر بلو ءِ۔ او انچو کہ پتاں اے سوٹ ءِ کلر ءَ گوں میچ کتا دوچگ بوتگاں۔ باز وشیں ڈیزائنے، سمپلیں ڈیزائنے۔ انچو شما چارگا ئے، اے پت تاب دیگ بھی ہم باں، دوچگ باں۔ اے ڈیزائن ءَ گوشاں پت و تاب۔ یعنی تاباں گراں، پتاں تاب دیاں و تاب ءِ سرا دوچنت۔ باز خوبصورتیں ڈیزائنے، نازرکیں سمپلیں ڈیزائنے۔ پتانی رنگ گلابی و زردیں کلراں۔ اے وشیں ڈیزائنے پندول ءِ توکا دوچگراں کتا۔ سمپلیں ڈیزائنے۔ ما شمارا ہرچ وقتا سوٹانی پرائزاں لاسٹا گوشاں گوں۔ شما ویڈیو لاسٹا بچارے، شمارا پرائز وت معلوم باں۔ اے پندول ءِ بنے کانچ انت۔ منی کوشش ہمیش کہ شمئے واسطہ شوک شوکیں پت و کانچی و شوکیں دوچ بیاراں، شمارا پیش بداراں، تاکہ وشیں موقع بہ بیایت شما وتی سوٹاں ہمے ڈیزائن ءَ بدوچے۔ اے دامن ءِ پٹ انت، صرف سمپلاں، کانچ پر نے، سادہ پتاں۔ من شمارا آستونک ءِ دپان پیش داراں، آستونک ءِ دپ سمپلاں، رل نیاں۔ اے شلوار ءِ دپ انت۔ اگاں شما پتانی درمیان ءَ کانچ بھی مان کنے بھی ہم دوچگ بیاں۔ اے سمپلیں ڈیزائن انت۔ اے ڈیزائن ءِ نام پت و تاب۔ اے دومی شلوار ءِ دپ انت۔ سوٹ ءِ سریگ بے نہ ایں، گون نہ ایں، ابید سریگ ءَ ہشکیں کالیں سمپلیں سوٹے، 6000 کلدار پرائز انت۔ شریں دزگوہاراں، شما منی ویڈیو لائک بکنے، منی یوٹیوب چینل ویڈیو سبسکرائب کنگا بے ہیال مبے۔ اگاں شمارا دوچانی بارہا گپے چیزے ہستیں، کمنٹ سیکشن ءَ بلکے، ما چارن نے، انشاءاللہ شمئے کمنٹاں جواب دیگے میں کوشش کناں۔ شریں دزگوہاراں، وشیں، اللہ ءِ میاریں۔